السلام عليكم، مرحبا بكم. صفحة 24 من كتاب باركور فرونسي سنة 7 أساسي أولى إعدادي سيكونس 3 ريديجي لو ديبي دان كونت لونغ لورا امبلوي لا فورمول كي انترودوي ان كونت انك تستعمل الصيغة اللي كتكون في مقدمة الحكاية جولي اي جو كومبرون اقرأ وافهم جولي لي ديبي دي كونت سويفون اقرأ بداية الحكايات التالية عندنا ثلاثة الحكايات غنقراهم ونفسرهم الحكاية الأولى il était une fois un homme qui avait de belles maisons à la ville et à la campagne, de la vaisselle d'or et d'argent, des meubles en broderie et des carrosses tout dorés. Perrault conte. الحكاية الثانية كان يا مكان dans un village du Maroc tout près d'une grande et profonde forêt de chênes liège vivait Haina avec sa famille. Haina était belle et heureuse, heureuse car elle allait bientôt épouser son cousin Adil, d'après un conte marocain. Il y avait une fois une petite fille intelligente qui s'appelait Qatarat Nada, goutte de la rosée. Il vivait dans une maison avec son père et sa mère. Il était une fois un homme qui avait de belles maisons à la ville et à la campagne. كان في واحد الزمان واحد الراجل اللي كان عنده ديور زوينين في المدينه والباديه دو لا فيسيل دور اي دارجون عنده لا فيسيل يعني موان من ذهب وفضه يعني كان رجل ثري دو موبل دي موبل اون برودري اي دو كاروس تو دوري اتات مطرز دي موبل اون برودري اتات مطرز اي دي كاروس تو دوري دوك العربات دي كاروس كنستعملو قديما دوك العربات دي كاروس تو دوري عربات كتجرب الخيل يعني كامله مذهبه دابخي بيرو يعني اللي كتب هاد الحكايه هو بيرو في كتاب كونت كان يا مكان يعني كان يا مكان دون زان فيلاج دي ماروك في واحد القريه في المغرب tout près d'une grande et profonde forêt de chênes liège قريبا من واحد الغابه كبيره وعميقه يعني قريبا من واحد الغابه كبيره وعميقه vivait Haina avec sa famille كانت كتعيش هينا مع عائلتها هينا était belle et heureuse يعني هينا كانت زوينة وسعيدة غوز كار إل علي بيانتو إبوزي سون كوزان عادل يعني كانت هينا زوينة وسعيدة لأنها كانت غادي تزوج قريبا ولد عمها ولا ولد خالها عادل إذن هذه من حكايات مغربية مأخوذ من حكايات مغربية Il y avait une fois une petite fille intelligente qui s'appelait Qatrat Nada. كان في واحد الزمان واحد البنت صغيرة وذكية اللي كان سميتها قطرة الندى يعني بالفرنسي كنقولو غوت دو لا روزي il vivait dans une maison avec son père et sa mère كانت كتعيش في واحد الدار مع باها امها اذا je relève les formules qui introduisent ces contes سخرج العبارات ولا الجمل باش كنبداو بها كل الحكايات اذا كاين هاد الحكايه الاولى كنبداو الي تي اون فوا الاخرى كان يا ما كان الثالثه الي افي اون فوا دونك الي تي اون فوا الحكايه الاولى الثانيه كان يا ما كان الثالثه الي افي اون فوا جو بريسيز لا بلاس دو سي فورمول شنو هي البلاصه فاش كتدار هاد العبارات في القصه اذا كتدار في بدايه القصه كتدار في بدايه القصه او دي بي دي كونت او دي بي دي كونت في بدايه كل قصه كنلقاو هاد العبارات الي تي اون فوا كان يا ما كان Il y avait une fois. Troisième question, je précise le rôle de cette formule dans l'histoire. Il y a un sacré d'or à la ibara fi l'hikaya. Il y a un biha katbdal lina l'hikaya. Il y a un had la ibara li kan bdaw fi l'oul biha kan bdaw katsma bli l'bdia dial l'hikaya. Donc elle déclenche le début du conte. Elle déclenche le début du conte. Je relève les verbes et les temps utilisés après cette formule. استخرج الافعال والازمنه اللي كيكونوا من بعد هاد لا فورمول. يعني جلهم الافعال
كاين اتر اي افوار على امبارفي، اتر او افوار اي افوار على امبارفي. لا ستركتور دو سيت فورمول، يعني التركيبه ديال هاد الصيغه هي كالتالي: il était une fois le verbe être né, il y avait une fois le verbe avoir. هذيك الاخرى كان يا ما كان بالعربيه. Les informations données sur les personnages, معلومات اللي تعطاو على الشخصيات. اذا بالنسبه للقصه الاولى او الحكايه الاولى، كان ان اوم ريش، رجل غني، هنا بيلي اوغوز، هنا زوينه وسعيده. ثم كاين واحد الفتاه ذكيه في انتيليجونت في الحكايه الثالثه. دونك ان اوم ريش، هنا بيلي اوغوز، في انتيليجونت، في انتيليجونت. Je reconstitue oralement les caractéristiques de la formule qui introduit un conte. وعيد تكوين شفويا الخصائص والمميزات يعني اللي كنبداو بها القصة. كان في البداية ديال القصة كنستعملو لا فورمول ديال مثلا إلي تي اون فوا، ولا لي افي اون فوا، ولا كان يا ما كان. كنستعمل زمن لامبارفي كذلك، نستعمل زمن لامبارفي في البداية ديال هاد لا فورمول. ثم كذلك كنعطيو معلومات على الشخصيات، كنعطيو معلومات على الشخصيات. دونك لو طون كان لامبارفي اوسي دي زانفورماسيون سور لي بيرسوناج، معلومات على الشخصيات. رجل غني، هنا بيل روز، في انتيليجونت، اكسيتيرا. جو روتيان، تذكر لا فورمول كي انترودوي ان كونت، هذا الصيغه اللي كتبدا بها الحكايه. كان لي تي اون فوا، هادي لا فورمول دي دي بي. ان اوم، كنعطيو البيرسوناج ان اوم، كنعرفو بهذا البيرسوناج ان اوم كي افي، يعني اللي كان واحد الراجل اللي كان عنده، كان عنده افي. هنا الفيرب على امبارفي. سات انفون، كان عنده سبعة اطفال. سات انفون، هنا سو سون دي انفورماسيون سور لو بيرسوناج. دونك il était une fois un homme qui avait sept enfants. Donc la formule de du début, personnage qui verbe à l'imparfait plus des informations, bien une information sur le personnage. Je m'entraîne à partir des extraits suivants, je souligne ceux qui appartiennent au début des contes. انت لا قمن هذه المقتطفات نسطر على اللي كينتميو لبدايه الحكايات، نسطر على اللي كينتميو لبدايه الحكايات. غنقراو هاد لي فورمول. Hier les enfants sont allés à la forêt pour cueillir des fruits sauvages. البارح الدراري مشاو للغابه باش يقطفوا فواكه بريه، بحال التوت البري مثلا، فواكه اللي كتنوض بوحدها. دي فروي سوفاج. Hier, les enfants sont allés à la forêt pour cueillir des fruits sauvages. J'ai dit, ma salhach lina. J'ai dit, jumla adia. Donc, ma radish nstralia. Il y avait une fois, dans les temps anciens, des enfants qui allaient à la forêt au début de chaque printemps. Kan fouahd zman, fouahd lwaqs, dans les temps anciens, des enfants qui allaient à la forêt au début de chaque printemps. دراري كانوا كيمشيو للغابة في بداية فصل كل ربيع، في بداية كل فصل ربيع. إذا تعتبر هذه بداية حكاية، إذا غادي نسطرو عليها. Je crois que les contes sont des histoires intéressantes pour les enfants. هذه كنظن جملة عادية. أظن أن الحكايات هم قصص مهمة ومفيدة للأطفال، مهمة ومفيدة للأطفال. هذه جملة عادية ما غاديش نسطر عليها. J'ai toujours aimé les contes que ma grand-mère racontait autour d'une cheminée. أنا دائما أحب الحكايات اللي جداتي كتعاودهم لي حدا لا شوميني اللي كنسخنو حداها. Donc j'ai toujours aimé les contes que ma grand-mère racontait autour d'une cheminée. هذه جملة عادية ما غاديش نسطر عليها. Il était une fois une petite fille qui portait un chapeau charmant. كان واحد الوقت واحد الزمان بنت صغيرة كانت كتلبس قبعة جذابة. هذه كتبدا ب Il était une fois. Donc c'est le début d'un conte. Donc voilà, c'est la fin de la séance. Merci pour votre attention.